دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ دوستو، میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، ایویں ݙو چار ݙوہڑے تہاݙی محبت دی نذر کریندا پیاں۔ ایویں ہک ہجر دا ݙوہڑا جو تھی پہلی رات تنازعہ ڳئے۔ جام نظر صاحب، جام امیر صاحب۔ تھی پہلی رات تنازعہ ڳئے، ڳئی قسمت ہر میں رل ڳئی ہاں۔ تھی پہلی رات تنازعہ ڳئے، ڳئی قسمت ہر میں رل ڳئی ہاں۔ جیندے سانگے گھر کوں گھر کیتم، ڳئے چھوڑ او گھر میں رل ڳئی ہاں۔ جیندے سانگے گھر کوں گھر کیتم، ڳئے چھوڑ او گھر میں رل ڳئی ہاں۔ تے پر لوہندے پن پرواز کیتے، پر لوہندے پن پرواز کیتے، پر کھس ڳن پر میں رل ڳئی ہاں۔ میݙا اݨ کھٹ رول مزاج نہ ہا، میکوں رولے ور میں رل ڳئی ہاں۔ تے ہک ایویں ٻیا ݙوہڑا ݙیکھسو۔ ہک سیج تے لال کنوار ݙٹھم، ٻیٹھی ٻک ٻک نیر وہیندی ہئی۔ ایہو آہدی ہئی میں اڄڑ ڳئی ہاں، ایویں آہدیں ٻݙ ٻݙ ویندی ہئی۔ جیڑھے ناں دا ورد زبان تے ہس، اوں ناں توں انڳل نہ چیندی ہئی۔ او اݨ کھٹ ناں ہا اݨ کھٹ دا، پئی اݨ کھٹ سجدے ݙیندی ہئی۔ او اݨ کھٹ ناں ہا اݨ کھٹ دا، پئی اݨ کھٹ سجدے ݙیندی ہئی۔ تے کل بوچھݨ سینجے سوئی لڳ پئی، ہتھ زخمی تھئے میکوں توں یاد آئیں۔ تھئے ٹک نہ پورے بوچھݨ دے، ترٹ دھاڳا پئے میکوں توں یاد آئیں۔ تے کل ہیں ویلے جݙاں کوٹھے تے آ کاں کرلائے میکوں توں یاد آئیں۔ بھل اݨ کھٹ سیپ کڈھایاں ڳن، میکوں کہیں الوائے میکوں توں یاد آئیں۔ بھل اݨ کھٹ سیپ کڈھایاں ڳن، میکوں کہیں الوائے میکوں توں یاد آئیں۔ دوستو، اے تساں کمنٹ اچ ݙسیسو جے اے میݙے ݙوہڑے تمام دوستیں کوں کیویں لڳے۔ تے میݙے چینل کوں نہ بھلسو، ادبی سوچ، تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ سوہݨے سوہݨے کمنٹ تے کمال محبتیں دا ثبوت ݙیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔